ہونے آ جاندے ویکھ اپنا نیٹ تے بنا کے سٹن ون ففت کال کرو بھی سارا مال اندر کڑا کیتی ہاں بالکل مال سارا اندر کھادی جاندے نے سیدھی گل سب کے گورنمنٹ نے پیسہ دیتا کھا کے نا کوئی امیراں نو لبنا سیدھا کوئی شے نہیں چک چک کے مارو اندرو کڈ میں بالکل جی میری گل کا باہر کرا کے اندر پڑ کے بیٹھ بہت